सब्सक्राइब कीजिए हमारा चैनल और दबाएं इस बेल आइकन को ताकि आपको रेगुलर नोटिफिकेशन अपडेट्स मिल सकें। सुभान बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। सुभान अल्लाह। ما كان على النبي من حرج فيما فرض الله له सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह। سنة الله في الذين خلوا من قبل सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह। وكان أمر الله قدرا مقدورا सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह। وكان أمر الله قدرا مقدورا सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह। الذين يبلغون رسالات الله ويخشونه ولا يخشون أحدا إلا الله सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। وكفى بالله حسيبا सुभान अल्लाह सुभान अल्लाह। وكفى بالله حسيبا सुभान अल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह। ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين हाथों को बुलंद करके कहिए सुभान अल्लाह, फिर कहिए सुभान अल्लाह सुभान सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। وكان الله بكل شيء عليما सुभान अल्लाह सुभान अल्लाह। يا أيها الذين آمنوا اذكروا الله ذكرا كثيرا सुभान अल्लाह सुभान अल्लाह सुभान अल्लाह माशाअल्लाह माशाअल्लाह। وسبحوه بكرة وأصيلا सुभान अल्लाह सुभान अल्लाह।
هو الذي يصلي عليكم وملائكته ليخرجكم من الظلمات إلى النور وكان بالمؤمنين رحيما. سبحان الله سبحان الله سبحان الله ما شاء الله ما شاء الله. تحيتهم يوم يلقونه سلام وأعد لهم أجرا كريما. سبحان الله سبحان الله. يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا. سبحان الله سبحان الله سبحان الله ما شاء الله. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. سبحان الله سبحان الله سبحان الله ما شاء الله ما شاء الله. وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. سبحان الله سبحان صدق الله. الله العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. ما شاء الله جزاك الله.